والله الحمد لله. كيف شعرك؟ كويس والله، كله جاء كله جاء الحمد لله رب العالمين. كم بوتل استعمل؟ واحد بوتل ونص. كيف ونص؟ انت كلام شوية باقي. شوية باقي بس يعني. يعني اثنين بوتل. اثنين بوتل انا ساي، قول له اثنين بوتل. مفتوح؟ ما انت مبسوط؟ مبسوط انا. اول هذا كل شهر ما في، هذا كل شهر ما في، دايم كل شهر فيه. الحمد لله. ناس كله يسال صح؟ ايوه كيف سويت كيف سويت يعني انا اكلمهم انا زي مثل هذا هذا ايش اسمه؟ نيوير لوشن؟ نيوير لوشن هذا هو كويس يعني قلت لهم انا كثير نفر هذا بيستعمل يعني دحين والله مره 100 100 يعني والله مره 100 100 انت مبسوط يعني؟ انا دحين مبسوط شهر فيه شوف شوف كل شهر فيه اول فان فان ما في ما في هذا كله ما في هذا كله ما في هذا كله ما في هرمه هرمه ايش كلام؟ هرمه والله مره مبسوط يعني صديق كيف جاء هذا كيف؟ صديق كيف كلام؟ صديق كله برضه كيف جاء لك هذا شهر كيف كيف؟ مره مبسوط انا والله ابي داني املا രണ്ടാമത് പരീക്ഷിച്ച തല നല്ല റിസൾട്ടാണ് സൂപ്പർ റിസൾട്ട് ഏ ആദ്മിക്കോ പേലെ ബിൽക്കുൽ ബാൽ നെയ്താ ഇവർ തോടാ നെയ്യ ഇവർ നെയ്യ ഐസ ഐസ അഭി സാര ബാൽ ആയ പേലെ കാദ്മിക്ക് തോടാ ഗിർ ജാത്തായ ബസ് ഉസ്ക ഗിർ നെയ് ജാത്തായ ഉസ്ക ബാൽ എഡ് ബി പത്തർ കാ ഐസ ആത്താ ഫിർ നെയ് ജാത്തായ മേര बिल्कुल अच्छा है सा मार रहा हूँ शहर अगर गए आजर सा जय आजर आना अफ्रीकी अफ्रीकी आजर शहर आपको आजर है गवी बर शहर के भी जिदाई मुकनी सा ना जय गवी गवी जय गवी जिदाई ना शो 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 अनुजा अनिंता मबसूत अना मबसूत हो ले कुल नफर बिस्तामल यानी मर्रा कोई सहन कुल नफर इस्तामल هذا بوتل مضبوط ذا ايوه